تعرفون ليش الولد لما يحب ما يتزوج حبيبته؟ اقول لكم ليش. بكل بساطة لان الولد يبغى احد يهتم فيه، يخاف عليه، يطلع معه، لين امه تروح تخطب له البنت المناسبة. ولما تسأله حبيبتك، يقول لك ما اتزوج واحدة تتكلم وتطلع معي لانها اصلا مو متربية. لحظة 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 اخوي، البنت اللي كنت تحبها صارت مو متربية؟ ليش؟ طيب والكلام الحلو اللي كنت معشمها فيه والوعود وين راحت؟ على طاري التربية، ترى اهلها ربوها احسن تربية، بس الحقيقة هي زيك كانت محتاجة اهتمام غير اهتمام الوالدين. وبعدين كل شخص مسؤول عن تصرفاته، الوالدين ما لهم علاقة بشيء. هذه جزات اللي عطتك الثقة العمياء وضحت بنفسها؟ لا والله مشكور حبيبي، يجي منك اكثر، بس لازم تعرف ان الدنيا هذه دوارة، وربك يمهل ولا يهمل. واذا ما عندك خوات، بيجي يوم وتصير بنتك اضحوكة رائعة لواحد مثلك.